صار. هو يا عم بندر. آه يا. الكاميرا جاي. عليك. السلام عليكم يا جماعة. السلام ورحمة والله الله. وحشتنا يا عم بندر. الله يسعد والله الوجه. مشتاقين. وانا اكثر والله. المتابعين كلهم طيبين. اي والله بخير، يسلمون عليك ويسألوني عنك والله. الله يديك العافية ويديك أيوة. العافية. لكن طولت والله. والله يا يا ابن الحلال اصبر، خلينا عندنا. تقاوم تقاوم بس خلي عندك أصبر وش يا عندك انت؟ وش أصبر ما يا عندك ولا حاجة، بس بالقوة الصبر. انا يوم شفتك يا. تحملت توكلنا من السوق الحرة. من الساعة 5، من الساعة 5 ما رويت. هات هات هات، خمسة ولا صب لنا قهوة، صب لنا قهوة. لا يا احمد، تكفى يا احمد، كل شيء الا ركان يا احمد. اجمال. تقاوم بالله يا عدمان. والله رائع. ليش؟ يقول نزلت توكلنا من السوق الحرة. السوق الحرة ويش تحت الوايت؟ وين ودني؟ وديتك وزبطنا كل شيء. ما ضبطها. لا اله الا الله، تعوذ من الشيطان. قولوا لا اله الا الله. قولوا لا اله الا الله. حق، لكن صلوا على النبي، تعوذ من الشيطان. وانا جاي بستانس معكم وانت قهوة. الرجال يقول اخذوا مني دم 5 سنتي سي سي، 5 سي سي. اغسل تكفى اللي ياخذين دم غزال منك. غزال، لا خلاص. سوداني دمك عدمان. لا خلاص، دمك دم الزعفران والزعفران. وشيبة حق القهوة. ما عارف شيء هذول، ما عارف والله، ده ما عارف شيء. والله ما تدري. والله غيرك يا زول ما عارف حاجة، اقسم بالله ما عارف. توكلنا نزلت لك منه، لا توكلنا نزل لك منه. كمبيوتر يا مبدول. كمبيوتر أنا نزلته بذراعي ده، خلي دراعك كمبيوتر. والله عساها. والله نزلت من الانترنت، انت نزلناه. اساعدك كويس ثالث ابتدائي. لا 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 لا، ما اسمح لك. ما عرفت هذا تاريخ رجال ميلاده يا أبو مثقف. حسن، والله ما عرف تاريخ ميلاده. اسال تاريخ ميلادك والله كم؟ اتحداه. تاريخ ميلادك كم؟ توكلنا نزلته من وين؟ اكتب كم تاريخ ميلادك كم؟ منو؟ انت. وكان علمتك تعرف. والله ما تدري وين تمشي. لا اله الا الله والله محمد. والله اللي فكك هنا وخلاك تجي هنا عاد ما في داعي انا اخسر كلام ذات ولا اخسر، ما عارف شيء والله، ما عارف، ما يدري عن شيء. خلاص يا بروفيسور، أنت والله عندك من لا ما سحبك تعرف يا الشعير. ما تعرف إني الشعير. هذا مستواك. الشعير ده عتار كان رقم واحد. انت زمان كنت شغال شنو؟ شغال انا في الجيش. الجيش من الله وجدتك امك شغال في الجيش. لا لا والله كان شغال في الغنم قدامي يروح للجيش. والله سارح في الغنم. والله الغنم ما تصلح بيت، انا والله عندي غنم والله ما اسرح. والله ثقة. والله ما تعرف نعرفني بندر. مرة لو عند لحظة، السؤال سؤال، لحظة يا ابو عيد، لحظة لحظة، لو عندك غنم ما تسرح في هذا؟ لا والله، لا والله ما يطبها. هذا تدري ما يقدر يا أبو يجري حسن. والله ما يقدر يجري. أبو اسكت. ما اسكت. تقدر تعدي والله. شوف. هذا.